السلام علیکم، میرا ناں شاہد بانسری نواز ہے۔ اڄ تہاکوں اساں بانسری سݨیندے ہیں۔ ناظرین، تساں جیویں ݙیہدے پیو، شاہد بانسری نواز ہے اور ایندے نال انہاں دا کبوتر ہے۔ سوئے تساں ݙٹھے وے کہ اے کبوتر جیڑھا ہے، اے انہاں دے نال نال ٹردا ہے۔ اور اوندے بعد صرف ہکو ہی شناخت کیتے سو اور ایندے مونڈھے تے ٻیٹھے۔ تے شاہد کوں پچھدے کہ شاہد، اے کبوتر دا کیویں تساں کیتا ہویا سلسلہ؟ اے چھوٹا نکڑا، میں ایکوں منہ نال پالیم۔ اچھا۔ ایکوں پالیم، میں داݨا پاݨی کھوایم، ایکوں ہݨ جتھاں میں گھدی ودا میرے نال رہ۔ 6 مہینے دے بعد اے بندے دا ہیلک تھیندے۔ 6 مہینے بعد؟ 6 مہینے دا تھیسی۔ اچھا، ہیلک۔ اے ذرا ہتھ وچ پکڑو اینکوں۔ جناب، اے تساں ݙیہدے پیو، اے کبوتر اور ٻیا ہک تساں کوں سݨیسوں بانسری دی۔ کبوتر کتنا پیارا ہے۔ اے تساں کیڑھے کیڑھے ساکوں ایندے وچ بانسری دے وچ جیڑھا نا سݨایا وے، ذرا ݙسیسو۔ اے ستی پئی کوں جگایا مائی، اے جوڳیا میݙا دم کر ݙے۔ ٹھیک ہے۔ جی، اے سݨائے سے۔ اچھا، اے تساں جیڑھا ہے نا مختلف پروگرام دے وچ وی ڳمدو؟ جی، وڄا سڳدے ہیں۔ وڄا گھندو۔ جی۔ ہݨ لوکیں دی فرمائش دے اتے؟ لوکیں دی فرمائش تے وڄا سڳدے ہیں، گلوکار سنگر کٹھے وڄا سڳدے ہیں۔ چلے۔ جی ناظرین، تساں جیویں ݙٹھے کہ شاہد پہلے وی تساں ݙو ترے پروگرام ݙٹھے ہن، تے اڄ شاہد اپݨے کبوتر دے نال جناب اتھاں آئے اور ساکوں کبوتر نال وی ملوائے تے نال اپݨی سوہݨی سوہݨی بانسری وی سݨائی۔ تے ٻیا وی سݨیسو یا؟ سݨا سڳدے ہیں۔ چلو۔ انڈیا دا سݨیندے پئے ہیں۔ تیری آنکھوں کے دریا کا اترنا بھی ضروری تھا، محبت بھی ضروری تھی، بچھڑنا بھی ضروری تھا۔ واہ واہ، لفظ۔ نکلدے جو اے اپݨے درخت کوں جدا تھی ویندی ہے۔ ہیندے تے مزید انشاءاللہ ولا پروگرام کریسوں، ول شاہد کوں سݙیسوں۔ تے ہیندے نال ہی جناب سر سنگیت کوں کائنات ملک تے شاہد کوں ݙیسوں اجازت۔ اللہ حافظ۔